تون ٻڌاء. اڙي هيڏي ڏي. يار توکي ڪاٿي وچ لايان؟ اسان ته ڏي حال احوال. اها ڪمپني توهان اچھا اها وٺڻي آ مونکي. توهان کي شايد ڪلهه به گهمائي اسان ته. اچھا اها ڳالهه مونکي ڏي حال احوال ته اها ڇا لاء اسان کي وردي پارائي اٿن؟ معنيٰ مان توکي غريب ٿو لڳان؟ نه نه اها ڳالهه نه آهي. اڇا اڇا يعني ڪي هاڻي هن ڪمپني جي باري ۾ مان پئسو ٺاهيان. تان هي مونکي ڏيو مان لسٽ پڙهان اول هن تي ڇا لکيل آ. 1200 ماڻهو ٿا رهن هن پلاٽ ۾. انهن 1200 ماڻهن کي پگهار پيا ٿا ڏيو. سڀني کي پگهار ڏيندم. ڇا ٿو چئي توهان کي صاحب توهان کي ٻڌو ٿا ته توهان ڳوٺ ۾ نه ڪيو آهي ڇا توهان سوچيو ٿا اهو ايترو. اڙي اسان 30 روپيه ٻورو کپائيندا ڇيڻن جو ڳوٺ ۾. پريشان ٿي ويو آهيان. الائي گهڻا ڪروڙ هي ڪمپني توهان جي کائيندي. اڙي پيپر کي گوبو هڻي. اڙي هي وٺو بابا. ٺيڪ آ. صاحب توهان کي وڻي پسند اچي توهان وٺجو ته ٻي پارٽي به اچي ٿي اسان وٽ مان وٽ. ٻي پارٽي کي ڪهڙي ضرورت آ. اگر توهان نٿا اهو پڄي سگهو نٿا توهان. اسان جو.